السلام عليكم ومرحبا بكم على قناة مونتال البروف ومع المراجعة رقم 2 لمادة اللغة الفرنسية La révision 2 de la langue française. إذا في هذه المراجعة سوف نتطرق إلى domaine 2 activité objective sur la langue وبالأخص le sous-domaine 4 orthographe بحيث سوف نتناول الأسئلة التالية. Identifier les mots invariables dans une liste donnée. Accorder l'adjectif qualificatif avec le nom ou le pronom auquel il se rapporte. والسؤال الأخير سوف يكون utiliser les homonymes et a sans son en ce ou la dans des phrases données. Donc غادي نتعرفوا على شي كامل هاد الأسئلة. غادي نشوفوا لي موز انفاريابل، غادي نشوفوا كيفاش اكوردي واحد لادجيكتيف كاليفيكاتيف، وغادي نشوفوا كيفاش نستعملوا لي زومونيم اي لا كما شفتهم. اذا نمر. اذا بالنسبه لي مو انفاريابل، قال لك لي مو انفاريابل سي كوا لي مو انفاريابل؟ Les mots invariables ne changent jamais d'orthographe, quelle que soit la façon dont on les utilise. Il faut apprendre l'orthographe par cœur. Il existe 4 classes de mots invariables. بمعنى ان هاد لي مو انفاريابل اللي كنسميهم لي مو انفاريابل هما واحد لي مو اللي ما كيتبدلوش، ما كيتغيروش في الكتابه ديالهم، سواء كان في البلوريال، سواء كان في السينغولي، سواء كان في الفيمينين، سواء كان في الماسكولين. دونك ils ne changent pas، ما كيتبدلوش في الاورثوغراف ديالهم. Il faut les apprendre par cœur. يعني الكتابة ديالو خصك تحفظها par cœur. ما كاينش شي راجل ولا لا، خصك تعرفها par cœur. Il existe 4 classes de mots invariables. يعني كاينين 4 ديال الانواع ديال لي مو ديال invariable. مو invariable يعني كي نو شونج. نشوفوا الكلاس الاولى. Alors les adverbes parmi يعني كاين في لي مو invariable كاين les adverbes وكاين parmi les adverbes de circonstances on distingue. يعني les adverbes de manière مثلا comment مثلا comment mieux. هادو لي زادفيرب دو مانيير. يعني ملي كيجيو في واحد الجمله مثلا كيجي مثلا كومون فاتو، هنا هاد كومون ما كتبدلش في الكتابه ديالها، مثلا كومون فاتو ولا درت كومون اليفو، يعني حتى الا درت لها في اليفو في البلوريال كومون كتبقى هي. ثم عندنا لي زادفيرب دو كونتيتي اي دانتونسيتي، مثلا assez aussi beaucoup peu très trop، يعني دوك لي زادفيرب اللي كنستعملوهم في الكميه حتى هادو ما كيتبدلوش في الكتابه ديالهم. مثلا مون فوازان اي تري جونتي، هاد تري كتبقى هكا. حتى الا قلت مي فوازان سون تري جونتي كتبقى تري هي ما كتبدلش الكتابه ديالها. عندنا les adverbes du temps aujourd'hui déjà encore jamais longtemps maintenant toujours etc. كاع دوك les adverbes ديال لو طون. مثلا في واحد الجمله elle emmène toujours ses enfants à l'école، هاد toujours كتبقى هكا. حتى الا بدلنا هاد elle il مثلا اللي رجعناها ماسكولين il emmène toujours كتبقى هادي بحال ما كتبدلش هي في الجمله. وعندنا les adverbes du lieu، يعني les adverbes ديال لي lieu مثلا dessous dessus là-bas حتى هادو ما كيتبدلوش في الجمله. مثلا elle est là-bas depuis quelques jours، بدلتيها elle est là-bas تتبقى هي. بدلتيها ils sont là-bas بحال كتبقى là-bas هي ما كتبدلش في الجمله. اذا هادو هما لي مو انفاريابل. عندنا واحده دوزيام كلاس وشكون هي لي بريبوزيسيون، مثلا après avant avec dans pendant sans sous sur. هادو مازال لي بروبوزيسيون. هاد لي بروبوزيسيون حتى هما ما كيتبدلوش في ليكريتور ديالهم. مثلا نبيل est parti chez son grand-père، قلت رشيدة est parti chez كتبقى شي هي ما كتبدلش في لافراز. وعندنا لي كونجونكسيون كلاس 3 يعني النوع الثالث لي كونجونكسيون. il existe 7 conjonctions de coordination هما اللي حفظتو في الدوزيرو مي او اي دونك اور ني كار. دونك هاد لي كونجونكسيون حتى هما ما كيتبدلوش في الكتابه ديالهم. مثلا voulez-vous du thé ou du café، هاد او كتبقى هي. voulez-vous des ballons ou des jouets كتبقى بحال ديك او ما كتبدلش. لي كونجونكسيون دو سوبورديناسيون كوم lorsque parce que etc. حتى هادو كيبقاو كيما هما. بحال هنا exemple comme Aisha est malade elle reste toujours sur son lit. donc عندنا هنا comme حتى هي c'est un mot invariable اللي كنشونج با. ثم عندنا les interjections بحال هما اي او اوف، هادو ملي كيكونوا في الجمله حتى هما ما كيتبدلوش في ليكريتور ديالهم. مثلا اي tu m'as fait mal au doigt، هاد اي هذه حتى هي c'est un mot invariable. دونك ا مو انفاريابل. عندنا حتى لي نون، عندنا بعض لي نون اللي تنسميو حتى هما لي انفاريابل. شكون هما هاد لي نون مع لي زادجيكتيف كي سو تيرمين بار اس ou bien x ou bien z sont des mots invariables. مثلا تنقولوا un bois des bois كتبقى هي بوا ما كتبدلش. un avis des avis كتبقى هاد افي هكا باس علاقه. عندنا ان شوا دي شوا حتى الا ردينا البلوريال كتبقى باكس. ان ايبو دي زيبو كتبقى باكس ما كتبدلش. اذا هادو سو سون دي مو انفاريابل. ان ني لو ني دي ني كتبقى هي بحال هكا.
عندنا un prix du gaz bas, confus, divers, gros, ennuyeux, fameux, délicieux, orageux. Donc هادو ce sont des adjectifs اللي حتى هما كينساو ب s ولا x ولا z اللي ما كيتغيروش في l'écriture ديالهم. Donc هما ce sont des mots invariables. دونك الان غادي نعطيكم واحد لا ليست ديال لي مو انفاريبل، يعني غنسهل عليكم هادشي كل اللي كنت غنعطي لكم في واحد لا ليست اللي تحاول تقراها وتعقل عليها. دونك عندنا لي بروبوزيسيون عندنا après, avant, avec, chez, contre, dans, de, depuis, derrière, des, devant, durant, en, entre, envers, hormis, hors, malgré, nonobstant اللي كتجيب المعنى ديال malgré. هذه واقيلا اول مره تسمعوا هذه الكلمه. autre, par, parmi, pendant, pour, sans, sauf, selon, sous, suivant, sur, vers, via, vu. Donc هذه هي لي ليست ديال لي بروبوزيسيون. دابا ندوزو نشوفوا لا ليست ديال لي زادفيرب مع لي كونجونكسيون. اذا بالنسبه لي زادفيرب مع لي كونجونكسيون كذلك غادي نعطيكم واحد الليست اللي غادي تعرفوا منها جميع او لا تقريبا جميع ديال لي زادفيرب لي كونجونكسيون اللي ممكن تلقاو. اذا عندنا afin de, ailleurs, ainsi, alors, assez, à travers, au-dessous, au-dessus, aujourd'hui, auparavant, auprès, aussi, aussitôt, autant, autour, autrefois, autrement, beaucoup, bien, bientôt, car, cependant, certes, c'est-à-dire chaque, combien, comme, contre, d'abord, d'accord, d'ailleurs, davantage, debout, dedans, dehors, déjà, demain, désormais, dans, dorénavant, enfin, ensuite, et, exprès, guère, hélas, hier, or, ici, jadis, jamais, jusque, jusqu'à, là-bas, la plupart, loin, longtemps, lorsque, maintenant, mais, malgré, mieux, moins, naguère, néanmoins, or, ou, parce que, parfois, partout, pas, peut-être, plus, plusieurs, plutôt, pour, pourquoi, pourtant, pourvu que, près, presque, puisque, quand, que, ou bien qui, quelquefois, quoi, quoique, rien, seulement, sinon, sitôt, soudain, souvent, surtout, tandis que, tant, tantôt, tant pis, tard, tellement, tôt, toujours, tout à coup, toutefois, très, trop, en vain, vite, voici, voilà, volontiers, vraiment. إذا هذه هي كانت لا ليست ديال لي زادفيرب مع لي كونجونكسيون اللي تطلعوا عليها وحاولوا تعقلوا على الماكسيموم ديال لي زادفيرب مع لي كونجونكسيون اللي كاينين في لي مو انفاريابل. اذا الا استوعبتوا هذه لي ليست هذه فغادي يجيكم التمرين اللي غادي نطرح لكم الان. تمرين سهل. اذا في هذا التمرين سوليني لي مو انفاريابل. دونك عندكم جوج ديال لي فراز. Maintenant, les techniques de pêche sont très efficaces et malheureusement, certaines espèces de poissons sont menacées. الجملة الثانية. Aujourd'hui, plus de 100 millions de tonnes de poissons sont pêchés dans la mer. إذا نحاولوا أنكم تلقاو لي مو انفاريابل نوتي لي عندكم في شي ورقة. إذا لي مو انفاريابل اللي عندنا في هاد لي فراز هما maintenant, très, et, malheureusement, aujourd'hui, plus de, dans. Donc هادو هما لي مو انفاريابل اللي كاينين في هاد لي دو فراز. الآن غادي ندوزو utiliser les homonymes et, a, sans, en, ce, ou, la, dans des phrases données. Donc غادي نبداو مع a. معرفوش شكون هي a avec accent ou a sans accent. Donc a avec accent, c'est une proposition. Mot invariable sert à introduire un complément. Donc هادي c'est un mot invariable qui sert à introduire un complément. يعني كيصلح لنا غير باش نديرو واحد الكومبليمون في واحد الجملة.
اما ا تاع اللي sans accent اللي بلا اشاره فهي verbe avoir conjugué au présent à la troisième personne du singulier. وبعض الخطرات كيجينا auxiliaire يعني ما تيكونش لو verbe avoir تيكون هو تنسميوه l'auxiliaire يعني كيجي مثلا في الباسي كومبوزي ولكن كيجي دائما في la troisième personne du singulier. اذا exemple مثلا ايمان va à la ferme. هنا il جا préposition il sert à introduire هاد le complément à la ferme. الجملة الثانية mon père a une voiture rouge. دونك هنا جا le verbe avoir. إذا نعطيك مثلا باش تميزوا بيناتهم يعني بعض الحالات كنكون هاد هذه اللي هي le verbe avoir ديما خصها تكون مسبوقة مثلا بإل ولا بأل ولا بواحد لو نون لي سينغوليي. ثم ندوزو sans et sans. دونك sans هذه سي ان ادجيكتيف بوسيسيف يعني نقولوا مثلا son cartable يعني كارطابل ديال son cartable نقدروا نعوضها نقولوا mon cartable. عندنا sans S-O-N-T اللي كتكون verbe être conjugué au présent de l'indicatif à la troisième personne du pluriel. وقدر تجي حتى هي شي مرات كتجي مثلا في l'auxiliaire اللي تيكون في الباسي composé avec le verbe être. Donc exemple مثلا نبيل met son manteau يعني son manteau. هنا ils sont dans le hall de l'aéroport. Ils sont dans le hall de l'aéroport. Donc هنا لاحظوا il جات موراها سون. اذا باش نعاونكم انه غالبا في الامر تكون هاد سون افيك سي اون تي يعني ديال لو فيرب اتر كتكون قبل منها كتكون il افيك اس او لا il افيك اس ولا تيكون واحد لو نون بلوريال اللي تيكون هو لو سوجي. وهاد سون مونتو سون اللي كتكون ادجيكتيف بوسيسيف راه ديما خصها واحد لو نون ماسكولين سينغولير خصو يكون تابعها. ما يمكنش نقولوا سون يعني تنقولوا سون بورتابل سون فرير. دونك ديما يكون موراها واحد لو نون ماسكولين سينغولي. ندوزو الان ou bien ou sans accent ou avec accent يعني ou بلا إشارة ou بإشارة. مزيان ou avec accent يعني ou بإشارة شكون هي un adverbe de lieu كتكون un adverbe de lieu اللي كتعني المكان أو le pronom relatif. نشوفوا مثلا نشوفوا ليزامبل من بعد. وكاينه ou conjonction de coordination il peut être remplacé par ou bien يعني كتجينا هاد ou هذه كتجينا كتعني أو يعني لو شوا كتعطيك لو شوا. نشوفوا لي زيكزامبل مثلا voici l'école où j'ai étudié. هذه هنا كتكون ادفيرب دو ليو يعني هذه هي مدرسه فين قريت يعني اللي كنعني بها انا المكان او جي ايتودي. دون ليتا او إلي هنا برونون رولاتيف يعني جاتنا هنا دون ليتا او إلي يعني ليتا فين كاين يعني ما عطاتش هنا لو ليو ماشي ادفيرب دو ليو هنا جات برونون رولاتيف. وكاين عندك مثلا فو فواياجوري لاندي او ماردي يعني واش غتسافر الاثنين ولا الثلاثه. هنا جات بلو شوا دونك هنا جات كونجونكسيون دو كورديناسيون. عندنا اون عندنا on كتكون pronom personnel elle peut être remplacé par il ou bien elle ou bien non sujet يعني هاد on هذه كتكون كتعني pronom يعني كتعوض لينا il ولا elle. ملي تنقولوا il mange كنقدروا نقولوا on mange une pomme مع ولا تكون تعوض لينا مثلا احمد mange كتعوض لينا واحد non sujet. وعندنا on ONT هي le verbe avoir conjugué au présent à la troisième personne du pluriel يقدر يجي حتى auxiliaire يعني ما تيكون مصرف في الباسي composé. Donc exemple dimanche on ne va pas à l'école. Dimanche on ne va pas. Donc dimanche on ne va pas. Donc on بحال قلنا dimanche il ne va pas يعني هاد on تقدر تعوضها ب il ولا elle ولا تقول dimanche احمد ne va pas à l'école. وهنا عندك il avec s ils ont passé la journée à la forêt. Donc هنا راه auxiliaire انا راه passé le verbe passer. Ils ont passé la journée à la forêt. Donc كمساعدة on ONT le verbe avoir ديما خصها تكون مسبوقة ب il avec s أو elle avec s أو لا non pluriel اللي تيكون هو sujet. وبيان وهاد اون اخرى كتكون ديما متبوعه بواحد لو فيرب ما يمكنش حيت كانت برونون. دونك برونون راه خصو يكون متبع واحد لو فيرب. اذا هادو كمساعده فقط باش انك تلقى الجواب الصحيح ديال اون مع اون. ثم عندنا سو دونك سو كتكون شي مرات تكون ديتيرمينون ديمونستراتيف il est suivi d'un nom commun ou d'un adjectif plus nom et peut être remplacé par l'article le ou bien un يعني تقدر تعوضها بلو ولا بان. مثلا اكزامبل ce chien est bruyant يعني نقدر نقول لو شيان اي برويون ولا ان شيان برويون ونقول سو غران شيان يعني جاتنا سو بلس ادجيكتيف بلس نو يعني ديما كتكون موراها ادجيكتيف بلس نو ولا كتكون موراها لو نو ديما. وهنا سو غران شيان اي برويون نقدر نقول لو غران شيان يعني نقدر نعوضها بلو. شي مرات كتجينا برونون ديمونستراتيف دوفون لو فيرب اتر يعني تقول سو سورا طون تور دومان يعني هنايا جات قبل من لو فيرب اتر دونك هنا كتكون ان برونون ديمونستراتيف. او لا تقدر تكون برونون ديمونستراتيف اوسي لورسكيل سويفي دان برونون ريلاتيف كو ولا كي ولا ك ولا دون. يعني مثلا تنقولوا سو كي سيغتان يعني هنا جات قبل من كي دونك هنا جات برونون ديمونستراتيف.
وعندنا سو يعني اس او هاد برونون بيرسونيل ريفليشي على troisième personne يعني اللي جينيرالمون سويفي دان فيرب وهذه كتكون في لي فيرب برونومينو غالبا. مثلا تنقولوا il se lève ولا elle se met en colère يعني كنقولها ملي كتكون لا troisième personne. لقيت الا كانت لا première personne تنقولوا je me lève tu te lèves il se lève. دونك هنا كتكون مع لي فيرب برونومينو في الغالب. وعندنا لا هنا لا c'est un article défini il est placé devant un nom ou un adjectif. تنقولوا لا با مثلا. وعندنا شي مرات تكون برونون سي لي بلاسي دوفون او ديغيير ان فيرب. مثلا هنا il la prend regarde لا دونك هنا جاتنا مع لو فيرب ولكن هاد لا هنا راه كتعود على واحد الشخص اخر. il la prend يعني بحال تنقولوا الكره il prend le ballon يعني il prend la trousse تنقولوا il la prend يعني لا تروس. دونك هاد لا عوضت لنا لا تروس داكشي باش جاتنا هنا ان برونون. وعندنا لا افيك اكسيون كتكون adverbe de lieu que l'on peut remplacer par ici. بحال تنقولوا ce soir là ce soir ici cet endroit là cet endroit ici يعني يعني المكان كتدلك على المكان. ولا peut aussi servir à désigner une personne ou une chose précise يعني تنقولوا cette fille là يعني هاد البنت هادي ce genre là يعني هاد الناس هادو يعني كتحدد لينا هاد الناس يعني كنشيروا لي بهم. دونك لا خصك تبدا بلي لا ديما تتكون بلوس ان نون فيمينا يعني بحال هنايا غالبا كتكون بلون ان نون فيمينا يعني هذه غالبا حتى نقولوا هنا لا بوم يعني في كثير من الاحيان غادي يحطوها لكم هكا يعني في كثير من الاحيان كتكون لا بلوس نون فيمينا تكون في لو سينغولير. عندنا اي يعني او اس تي مع او تي. دونك اي ادجيكتيف او برونون ديمونستراتيف وهذا غالبا كتكون بمعنى و فهمتي في الجمله. وعندنا اي كتكون لو فيرب افوار كونجوغي لا troisième personne او دو سينغولير وحتى تكون شي مرات اوكسيليير الا كان مع الباسي كومبوزي. اكزامبل il aime le chocolat et les bonbons يعني كيبغي الشوكولا وكيبغي اي و لي بونبون يعني الحلويات. Mon père est professeur. Mon père est professeur. Donc هاد اي او اس تي ديال لو فيرب اتر ديما كيكون قبل منها il او لا elle او لا نون سينغولي. اذا هذه في بعض يعني في كثير من الاحيان هادشي اللي تيكون. اذا الان غادي نمروا لبعض التمارين وغندوزو للتمارين الخاصه ب اي. Donc عندك هاد لي فراز maman est belle, j'aime les gâteaux et les bonbons, elle est ouvrière dans une usine, mes parents et moi partirons en Égypte, il est en retard. Donc حاول هنا دير اي صحيحه في كل مكان مناسب في هاد الجمل. اذا نتمنى انك تكون جاوبتي. الان نمروا الى التصحيح. دونك مامون اي بيل بيان سور هنا خصنا نديرو لو فيرب اتر مامون اي بيل على لقات كاينه النون سينغولير. جيم لي غاتو اي لي بونبون دونك هنا غادي ندير اي او تي اللي هي برونون. elle est دونك كاين عندي elle دونك غادي ندير لو فيرب اتر elle est ouvrière dans une usine. mes parents et moi دونك هنا جاتنا et moi خصني انا et و mes parents وانا partiront en Égypte et دونك هنا بمعنى ديال و دونك غادي نديرو او تي. il عاوتاني عندنا il est en retard دونك هنا غادي يكون لو فيرب être. ندوز الان التمرين ديال اون نفس الشيء نعطيك دي فراز دونك عندك شي فراز هنايا حاول انك تدخل اون صحيحه في المكان المناسب. دونك الان غادي نمروا الى عمليات التصحيح. لي زارتيزون دونك لي زارتيزون هنا عندك سي ان نون بلوريال دونك اش غادي يكون مورا غادي يكون اون تي اون في ان بو ترافاي. عندك هنا اون ترافاي جات في البدايه ديال الكلمه موراها ان فيرب دونك غادي تكون اون ان بطبيعه الحال اون ترافاي جور اي نوي افان دو فو ساتيسفير. عاوتاني هنا عندك فراب لو فيرب هنا فراب اون بلس فيرب دونك هنا غادي تكون اون فراب لا بورت جو كروا. سي زونفون عندك هنا فيرب عندك هنا عفوا ان نون بلوريال دونك ان نون بلوريال اش غادي يكون مورا غادي يكون مورا لو فيرب اتر. سي زونفون اون ابري ا اكرير تري رابيدومون. عندك هنايا ont ils répondu à votre invitation هنا كيستيون رد بالك هنايا دونك هنايا عندك il avec s هنا داروا l'inversion de sujet دونك غادي تكون le verbe être le verbe avoir avant. ont-ils répondu à votre invitation. pourquoi dit-on que l'amour est aveugle دونك هنا pourquoi dit-on que l'amour est aveugle دونك هنا عندنا دي شوفوا pourquoi دي شوف le verbe هذا le verbe هذا فاش مصرف في la troisième personne je dis tu dis il dit دونك بحال الا كاينه il دونك شكون هي اللي كتعوض لنا il هي هاد اون سون يعني او ان دونك هنا الجواب هو اون. دونك هنايا عندي عاوتاني التمرين ديال لا حاول دير لا المناسبه في المكان المناسب.
غنمروا الان للجواب. j'aime quand la neige est fraîche. donc neige هنا c'est un nom féminin donc la neige هنا le nom. je serai là فين هي ما كاينش واحد الكلمه اللي تبعها لا ما كاينش واحد النوم donc je serai là يعني المكان غنكون هنا rejoins moi donc c'est là avec accent. l'aventure et la gloire ça y est c'est un nom féminin ça واحد لا قدامها donc là donc tu la verras que tu seras arrivé donc là خصنا là sans accent هنايا. prends-la en passant s'il te plaît. prends-la يعني خذها يعني ماشي خذ المكان خذها donc هنا c'est là avec son accent عاوتاني. ندوزو للتمارين ديال ce donc tu mets le ce correct à la place qui convient. donc غنمروا للتصحيح. comme ce cheval est beau donc عندنا le nom donc خصنا ce se donc comme ce cheval يعني نقدروا نعوضوا comme le cheval est beau donc نديروا ce. porte ce panier واش نقدروا نقولوا le panier oui نقدروا نقولوا panier donc ce هنايا غادي نديروا ce نفسها. porte ce panier d'orange à madame Noré. Luc fait ses devoirs et il couchera ensuite donc واش نقدروا نقولوا le couchera لا ما نقدروش نقولوا le couchera وهذا couchera هنا se coucher يعني c'est un verbe pronominal عندنا هنا عندنا il donc خصنا نقولوا s donc اللي تعطينا ce et il se couchera ensuite. عاوتاني عندنا هنا il قلت لكم تكون il هنا peut donc هنا le verbe pouvoir donc se peut donc il se peut qu'il pleuve aujourd'hui donc هنا خصنا نديروا se il se peut ما كايناش ما نقدرش نقولوا le peut. Je me souviens de ce que vous dites. هنا كاين عندنا que donc غادي تجي ce غادي تجي de pronom démonstratif غادي تجي ce. donc ce ne s'écrit que dans les verbes pronominaux يعني هاد ce هذه راه ما كتكون غير مع les verbes pronominaux وفي جميع الحالات الاخرين كنستعملوا هاد ce هذه هذه باش نبسط عليك الحالات ديال التمارين. ثم غادي ندوزو ل ou et où. غندوزو الان الجواب. جو باغ à la campagne ou à la mer يعني غادي نمشي للكومباني ولا لا مير يعني نقدر نعوض او بيان دونك شكون هي كتعوض بيان هي او سونز اكسون اللي كتعطيني لو شوا. jusqu'au الجمله الثانيه jusqu'au quand tu roulais sans prendre d'essence يعني حتى لا تقدر تمشي يعني كنسول على المكان دونك لادفيرب دو ليو هو او افيك اكسون. veux-tu du café ou du thé هنا بغيتي القهوه ولا الحليب ولا الشاي دونك هنا كنسول على لو شوا دونك او sans accent. الجمله الرابعه où prends-tu ton autobus le matin يعني فين كتاخذ l'autobus ديالك الصباح دونك هنا كنسول على لو lieu donc c'est un adverbe de lieu donc خصني او avec accent. son frère ou sa sœur l'accompagnera à l'école demain donc هنا كذلك كنسول على لو شوا son frère او الاخت ديالو دونك هنايا سي او sans accent. عندنا sans et sans يعني sans et sans ONT ديال le verbe être. les exercices. إذا غنمروا الآن الجواب. les enfants donc les enfants sont dans la classe donc هنا les enfants عندنا nom pluriel donc شنو خاصو le verbe être donc les enfants sont dans la classe. mes amis sont très sympathiques mes amis sont donc هنا mes amis حتى هي c'est un nom pluriel donc هنا سهلة sont très sympathiques. sont-ils venus à la fête ou que tu as organisé donc هنا عندي il avec s donc تاناك c'est sont avec c'est sont ديال le verbe être donc sont-ils venus à la fête que tu as organisée. Myriam a cassé son jouet donc هنا عندنا jouet c'est un nom masculin donc خاصو son son donc هنا الجملة خامسة son frère donc عندنا عاوتاني frère عندنا c'est un nom masculin donc خاصو son frère l'accompagnera à l'école demain. ثم غنمروا للتمارين ديال A. donc غنمروا الجواب. Nadia a mal donc هنا خصنا le verbe avoir à la tête A avec accent. Elle a pris donc هنا A le verbe avoir un taxi pour aller A avec accent à l'hôpital. le professeur demande à l'élève de lire. Karim Ibrahim marche l'un à côté de l'autre. Narsna A avec accent. Ce garçon a beaucoup de volonté. Et ce garçon a, donc on a le verbe avoir. Ce garçon a beaucoup de volonté. اذا في الموحد ان شاء الله راه غادي تلقاو التمرين يقدر يجمع لكم ما بين كامل هذاك الشيء او لا يقدر ما بين يجمع لكم سو سون هو كيعطيكم دونك هنا كومبليت لي فراز افيك سون سو سون
et on ou et la ou on la ce يعني غادي تختار وحده فيهم باش تكمل ليا هاد لي فراس. هنا اش غادي نقولوا في الجمله الاولى؟ غادي نقولوا عندنا بونطالون سا شوميز بروبر، دونك غادي نقولوا سون بونطالون اي سا شوميز سون بروبر. الجمله الثانيه à manger des plats délicieux les cuisiniers choisissent des légumes frais. Donc غادي نقولوا on a mangé des plats délicieux les cuisiniers ont choisi des légumes frais. الجمله الثالثه se trouve trousse du médecin dans placard. Donc, où se trouve la trousse du médecin? Dans son placard. Jumla raba. Médicaments vont en pharmacie. Donc, en gros, ce médicament se vend en pharmacie. Adna jumla khamsa. Lundi est le jour, la visite médicale programmée. Donc, lundi, c'est le jour où la visite médicale est programmé. Donc هذا كان الجواب ديال هاد التمرينات. الآن غادي ندوزو accorder l'adjectif qualificatif avec le nom ou le pronom auquel elle se rapporte. Dans l'adjectif s'accorde en genre et en nombre avec le nom auquel elle se rapporte. كيفاش؟ يعني l'adjectif راه إلا كان le nom masculin حتى l'adjectif خصو يكون masculin. كان le nom pluriel حتى l'adjectif خصو يكون pluriel. كان le nom féminin حتى l'adjectif خصو يكون féminin. كان le nom féminin pluriel حتى l'adjectif خصو يكون féminin pluriel. مثلا نقولوا ce garçon est gentil. donc هنا عندنا nom masculin اللي هو بالأحمر garçon. عندنا l'adjectif masculin حتى هو gentil. عندنا ces garçons sont intelligents. عندنا le nom كيما هنا le nom masculin pluriel l'adjectif حتى هو masculin pluriel. يعني un garçon masculin pluriel intelligent masculin pluriel. Cette jolie fille est ma cousine. donc jolie مع fille. donc fille عندنا féminin singulier l'adjectif حتى هو خصو يكون féminin singulier. Ces filles sont belles non féminin pluriel حتى l'adjectif féminin خصو يكون pluriel. Et les grands عندنا il هنا هو لو pronom masculin singulier حتى l'adjectif خصو يكون masculin singulier. عندنا il عندنا pronom masculin pluriel حتى l'adjectif intéressant. ils sont intéressants حتى هنا عندنا un adjectif masculin pluriel. هنا عندنا pronom féminin singulier elle. عندنا l'adjectif حتى هو féminin singulier d'éclate. elle est délicate. عندنا هنا elle avec s اللي هي pronom féminin pluriel حتى l'adjectif خصو يكون féminin pluriel. يعني elles sont blanches. اذا من بعد ما شرحت لك هادشي نحاولوا نشوفوا التمرين. نشوفوا التمرين اللي غادي تلقاه بحالو في الامتحان. مثلا تيقول لك شوازي لو بون اكور دو لادجيكتيف كاليفيكاتيف. دونك نعطيك بعض الجمل وانت حاول تلقى لادجيكتيف كاليفيكاتيف المناسب. elle est assis ولا assise ولا assise avec es. ce sont des herbes sèches ولا sec ولا sec ولا sèche avec es. il prend des cours quotidiens ou bien quotidiennes ou bien quotidiens de gymnastique. ou bien الجملة الثالثة le غادي نقولوا le vieil ولا le vieux ولا le vieil ولا le vieil avec es homme est entré brusquement. ولا الجملة الخامسة غادي نقولوا les petites ولا les petits ولا les petites maisons se trouvent sur la colline. بطبيعة الحال هادشي اللي عطيتكم هنايا في هاد الجدول راه غير كافيكم باش انكم تجاوبوا على هاد التمرين، لانكم هنا غادي تشوفوا غادي تلاحظوا بانكم كيفاش انا غنعرف واش غادي نقول عندي ال هنايا. دونك شكون اللي غادي واش صحيح واش هادي ولا هادي اللي فيها او ولا هنايا مثلا سو سون دي زيرب سيش ولا سيك ولا كيفاش غادي نعرف انا نختار. اذا هنا راه خاص بعض القواعد اساسيه اللي خاصني نعرف كيفاش ندير اكوردي لادجيكتيف كاليفيكاتيف مع لو نو. يعني الا كان هذاك لو نو فيمينا كيفاش غنرجع هذاك لادجيكتيف كاليفيكاتيف فيمينا. الا كان هذاك لادجيكتيف اللي كان هذاك لو نو بلوريال كيفاش غادي نختار. اذا في هذه الحاله عطاوكم شوازي تقدر ديروا مهزق يعني تبقى تختار هكا عشوائيا، ولكن وتخيل معك قالوا كتب انت تكتبوا. اذا انت قالوا لك انت تكتبوا كيفاش غادي تكتبوا. اذا هنا راه ضروري واحد القواعد اساسيه خصك تعرفهم. هذا التمرين هذا راه الا ما تقدرش تجاوب عليه بلا ما تعرفوا هذوك القواعد. اذا هاد القواعد غادي نعرفكم عليهم الان، تبع معايا. اذا غنبداو مع لاكور او فيمينين، يعني كيفاش نرجع لادجيكتيف كاليفيكاتيف فيمينين. دونك بور فورمي لو فيمينين دي زادجيكتيف اون اجوت جينيرالمون ان او او ماسكولين. يعني باش ترجع واحد لادجيكتيف ترجعو فيمينا يعني تاخذ الماسكولين ديالو كتزيد ليه او. مثلا نقولوا ان مونطو فير اون سيرفييت فيرت، لاحظ هنا زدنا او. ان جولي غارسون كنقولوا اون جولي زدنا ليها او. اون جولي في. ان ميشون شيان تنقولوا اون ميشونت شيان. دونك هذا سهل هنا كنزيدو غير او.
Les adjectifs masculins se terminent en e ne changent pas au féminin. يعني les adjectifs qualificatifs اللي اصلا فيهم e في الماسكولين في الفيمينين ديالهم ما كتبدلش. بحال مثلا تنقولوا ان غارسون ساج تنقولوا اون في ساج ما كتبدلش ساج حيت فيها او. تنقولوا ان انيمال سوفاج اون بيت سوفاج ما كان في الفيمينات ما نزيدوا والو. تنقولوا ان كليون فيديل ولا اون كليونت فيديل ما كنزيدوا والو علاش هذا فيه اصلا او في الماسكولين دونك في الفيمينين كتبقى كما هو مزيان. هذا الشيء ساهل. دونك في القواعد الاخرى ديال لاكور دو فيمينا كاين عندنا القاعده الاولى اللي هي دوبلومون دو لا كونسون فينال يعني كندوبل داك الحرف الاخر. دونك القاعده الاولى pour former le féminin des adjectifs en l يعني en l e l ولا en a يعني e i l on double la consonne finale. يعني مثلا عندنا un geste habituel شوفوا habituel فيها e l عطاتنا une pratique habituelle وزدنا جوج زود يعني دوبلنا l رجعنا معاود وزدنا e. un tissu vermeil قلنا une teinte vermeille وحنا كذلك دوبلنا ال رجعنا جوج المرات ديال ال وزدنا e. قاعده ثانيه pour former le féminin des adjectifs en on او لا en on double la consonne finale يعني لا كان l'adjectif فيه on ولا en راه الفيمينين ديالو تيكون كدوبل هذيك ان. بحال تنقولوا ان بون repas كنقولوا une bonne soupe. شوف هنايا ان عندنا بون فيها ان وحده او ان زدنا ان اخرى وزدنا او. ان طابلو اونسيان كنقولوا une maison ancienne عاوتاني زدنا جوج ديال ان ودرنا او. les adjectifs terminés par s suivons la règle générale c'est-à-dire qu'on ajoute un e final au masculin. بحال مثلا يعني قال لك اللي فيهم اس في الاخير راه كنزيدوا لهم او ما كندوبلو لهمش. بحال مثلا épar كنقولوا épars anglais anglaise دونك هنا كنزيدوا او. ولكن كاينين واحد 7 ديال لي زادجيكتيف اكسبسيون. 7 ديال لادجيكتيف ne suivent pas la règle générale puisque le s est doublé يعني كاين واحد 7 ديال لي زادجيكتيف هما اللي كندوبلو لهم ديك الاس. بحال مثلا عندنا با تنقولوا باس épée épaisse exprès express gras grasse gros grosse la las et miti métisse. دونك هادو كنزيدوا لهم اس. دونك هادو كنطبقوا عليهم القاعده ديال دوبلومون دو لا كونسون فينال يعني كنضاعفوا الحرف الاخير. وعندنا pour former le féminin des adjectifs en et on double le t. مثلا fluette يعني هنا زدنا جوج ديال لي تي. كوكيت هنا زدنا جوج ديال لي تي. ولكن كاين واحد 9 ديال لي زادجيكتيف اكسبسيون. 9 ديال لي زادجيكتيف نو qu'un seul T on prenne un accent grave sur le E يعني بلاصة ما ندوبلو دوك لي تي كنرجعوها un accent grave sur le E. يعني مثلا complet كنقولوا complète. شوفوا لاحظوا E زدنا ليه un accent grave وزدنا E ما دوبلناش تي هنايا بحال هنا. concrète dissuette discret discrète indiscret indiscrète incomplète inquiète replète secret secrète. دونك هاد لي زادجيكتيف هاد 6 هادو ما كندوبلوش تي وانما كنعوضوا هذيك لو كنديروا لها ان او غراف ان اكسون غراف وكنزيدوا او. وعندنا لي زادجيكتيف terminent par ot suivent la règle générale c'est-à-dire qu'on ajoute un e au final au masculin. بحال مثلا ايديوت يعني اللي فيهم هنا كنديروا القاعده العامه. ولكن كاينين واحد عاوتاني اكسبسيون كيلك ادجيكتيف دوبلو تي بحال بولو بولات بالو بالوت سوت فيلوت دونك هادو دوبلنا لهم لو تي. وعندنا القاعده الثانيه هي لا موديفيكاسيون دو لا كونسون فينال يعني كتبدل هذيك لا كونسون فينال هذاك الحرف الاخر كيتبدل. بحال مثلا لي زادجيكتيف terminés par f font en leur féminin en v. بحال مثلا poussif كنقولوا poussive veuf veuve. عندنا عاوتاني لي زادجيكتيف terminés par x en leur féminin en z يعني كنحيدوا x وكنديروا s e. بحال مثلا جالو jalouse heureux heureuse heureux heureuse sérieux sérieuse. اكسبسيون عندنا بعض الحالات اللي ما كنديروش هذه الطريقه هي مثلا دو كنقولوا دوس هنا رجعت سي او. غو كنرجعوا غوس هنا رجعت دوز اس او. فو كنرجعوا كنقولوا فوس. فيو كنقولوا فياي. دونك هاد الحالات هادو ما كتطبقش عليهم هاد القاعده. عندنا عاوتاني لي زادجيكتيف تيرميني بار جي اون لور فيمينا اون غ. مثلا لونغ كنقولوا لونغ اوبلونغ. عندنا قاعده اخرى كتقول لي زادجيكتيف تيرميني بار سي
ont leur féminin en ch. يعني بحال مثلا blanc كنقولوا blanche ولا ديك sec اللي شفنا في التمرين كنقولوا sèche. من بعد غنشوفوها عاوتاني. وعندنا les adjectifs terminés par er font leur féminin en r. léger, légère, fier تنقولوا fier avec eux. كنحولنا هاد ier حولناها ل i e avec accent grave r e. وعندنا les adjectifs en er font leur féminin en er ولا euse ولا rs ولا او غيس. بحال مثلا ميور كترجع لنا ميور دونك تبدلات لينا هادي رجعت او يو ار او. دونك مونتور رجعت لينا مونتوز. اونشونتور رجعت لينا اونشونتريس. ديستركتور رجعت لنا ديستركتريس. دونك انا خصنا نردوا البال. وعندنا لا موديفيكاسيون دو سوفيكس يعني كنبدلوا هذاك الاخر ديال الكلمه كله كيتبدل. مثلا les adjectifs terminés par une voyelle ne suivent pas la règle générale de formation de féminin, c'est-à-dire celle de rajouter un E final au masculin. C'est le cas de. بحال مثلا كوا هاد كوا كترجع كوات. فافوري كترجع فافوريت. اندالو اندالوس. اندالو اندالوز. فو فول. مو مال. بو بال. جمو جمال. نوفو نوفيل. دونك هنا بعض لي زادجيكتيف هادو خصهم يكونوا محفوظين باركور يعني ما يمكنش تلقى القاعده ديالهم لانهم كيتبدلوا كما كتشوفوا كيتبدل لهم الاخر ديالهم ما كيتبعوش القاعده اللي مولفين نزيدوا لهم غير او. عندنا مثلا remarque بو مع فو مع مو مع نوفو مع vieux devant un nom masculin commençant par une voyelle ou un H muet devient belle ou la folle ou la molle ou la nouvelle ou la est vieille. يعني هاد الكلمات هادو ملي كيجيو قدام واحد الكلمه اللي كتبدا موان فويل يعني شكون هما لي فويل عندك هما ا او او يو اي ايغريك او بيان او هادو ولا اناشمي هنا كنحولوهم بال واخا هاد لو مو ماسكولين. بحال مثلا هنا ان بال انيمال على كنشوفوا هنا ا انيمال باديه ب ا اون فويل. ان فول اسبوار باديه ب او فويل. ان فول اسبوار. ان مول اوغيي هنايا كاينه او دونك ان مول. ان نوفيل اون كنقولوا هنايا فيه ان فويل دونك عندك شي باش قلنا نوفيل. ان فييوم دونك كاين عندنا هنا واخا ماسكولين هاد فيي تقول لي ديال الفيمينا ولكن ديال الفيمينا راه فيها دوزيل او دونك هنايا فيي اوم علاقاش كاين عندنا هنايا اناش مي. Devant ces mêmes noms, les adjectifs bon et plein se prononcent bonne et pleine mais gardant leur orthographe sans e. Donc كنقولوا مثلا un bon achat en plein été. Donc bon مع plein كنقولوا bon تنقراوها bon وتنقراوها plein. Donc كنقولوا un bon achat en plein été. يعني تنكتبوهم هكا ولكن تنقراوهم في القرايه راه في القرايه تتقرا bon un bon achat en plein été. يعني هنا كان المشكل غير في القرايه. الان غادي نشوفوا لاكور او بلوريال يعني كيفاش نرجع l'adjectif qualificatif pluriel. Donc le pluriel des adjectifs se forme généralement en ajoutant un s au singulier بحال مثلا un arbre vert تنقولوا des arbres vertes يعني كنزيدوا غير s. ولكن il existe cependant quelques cas particuliers يعني كاينين بعض الحالات الخاصه. مثلا les adjectifs masculins en al font leur pluriel en o يعني aux يعني بحال مثلا royal تنقولوا royaux كنزيدوا aux. exception يعني quelques-uns prennent un s au pluriel بحال مثلا bancal كنقولوا bancal avec s. fatal تنقولوا fatal avec s. naval كنقولوا naval avec s. final كنقولوا final avec s. دونك هادو بعض الحالات اللي كيخرجوا على القاعده. عندنا trois adjectifs font leur pluriel en ALS ou AUX. مثلا jovial كيقولوا jovial avec S ou joviaux يعني نقولوا هذه سواء بدلتيها سواء درتي لها S سواء درتي لها AUX فهي صحيحه. باسكال تنقولوا باسكال avec S ou باسكو AUX ولا idéal تنقولوا idéal avec S ولا idiot. دونك هادو اللي درتي لهم راها صحيحه. les adjectifs en EAU prend un X au pluriel. beau مثلا كتعطينا beau EAUX. nouveau كتعطينا nouveau EAUX يعني هنا اللي فيهم EAU راه كنزيدوا لهم غير X. les adjectifs en EU ولا OU prennent un S. مثلا bleu bleu كنزيد لها S. fou كنزيد لها S. exception تنقول un hébreu كنزيدوا لنا X ما تنزيدولوش S يعني تنقولوا hébreu avec X. Les adjectifs qui se terminent par S ou X ne changent pas au pluriel. يعني les adjectifs اللي فيهم اصلا S ولا X في singulier راه في البلوريال ديالهم ما كنزيدوا لهم والو.
بحال مثلا ان بيجو بريسيو كنقولوا دي بيجو بريسيو، يعني كتبقى هي حيت فيها اصلا اكس. اذا الان انت غادي تكون قادر انك باش تنجز التمارين. اذا نحاول غادي نرجع لكم للتمرين اللي وريتكم في الاول، وحاول انك تنجزو. اذا شوازي لو بون اكور دو لادجيكتيف كاليفيكاتيف. اذا غنمروا الجواب. اذا هنا لاحظ معايا، هنا عندنا ال دونك فيمينان، دونك خصو يكون لادجيكتيف حتى هو خصو يكون فيمينان. دونك شكون هو فيمينان؟ هذا واش فيمينان؟ نو، هذا راه ماسكولين. هذا فيمينان فيه او، وهذا فيه او اس، دونك هذا فيمينان بلوريال وهذا فيمينان. دونك الجواب الصحيح هو اسيز افيك او. دوزو الجمله الثانيه، سو سون دي زيرب. دونك دي زيرب هنا عندي سي بلوريال او بلوريال، ولكن واش بلوريال ماسكولين ولا بلوريال فيمينان؟ سي ان بلوريال فيمينان، لان herbe سي ان مو فيمينان. تنقولوا une herbe. دونك غادي نقولوا واش نقولوا سيش ولا سيك افيك. دونك خصنا بلوريال بعدا، دونك عندنا سيك افيك اس بلوريال وعندنا سيش، ولكن هو حيت فيمينان بلوريال دونك غنقولوا سيش. دونك سيش هي الجواب الصحيح. il prend des cours. دونك عندنا هو لي كور quotidien quotidienne quotidien. دونك عندنا دي كور تنقولوا ان كور، دونك سي ان نون ماسكولين ماسكولين بلوريال. دونك هذا لي سانغولي ما عندي ما ندير به. بقات لي كوتيديان مع كوتيديان، شكون هو اللي فيهم ماسكولين بلوريال؟ هو كوتيديان، لان هذا كوتيديان فيه دوبل ديال ان وفيه او اس، دونك هذا فيمينا. دونك هذا هو اللي صحيح، دونك كوتيديان افيك اس. الجمله الرابعه، لو عندي فياي ولا فيو ولا فياي ولا فياي. دونك هنا عندي اوم، دونك لو اوم اونتري، دونك اوم فيها اش موي وهي سانغوليي. دونك خصني نورمالمون فيو، ولكن حيت فيها اش موي غادي نستعمل فياي هذه. دونك الجمله الصحيح هو لو فياي اوم اونتري برusquement. الجمله الخامسه، les petites maisons se trouvent sur la colline. دونك ميزون هنايا افيك اس، دونك هنا عندنا لي دونك بلوريال، دونك خاصني بلوريال. شكون هي البلوريال؟ كاين عندي بوتيت هنا بلوريال بوتيت، وهنا بوتيت افيك. دونك ولكن واش نقول انا؟ واش نقول لا ميزون ولا اون؟ واش نقول لا ميزون ولا من لو ميزون؟ نقول لا ميزون، دونك سي فيمينا. دونك شكون هو الجواب الصحيح؟ هو هذه اللي فيمينا اللي فيها او اس. دونك هنا غادي نقول لي بوتيت ميزون se trouvent sur la colline. Merci à vous et bonne chance pour vos examens. كنتمنى لكم التوفيق ان شاء الله في الامتحان ديالكم. دمتم في رعاية الله وحفظه، الى اللقاء.